گرامی عزیز، حالا مراسم گذاشتن گلچنبر بر پایه مجسمه استاد لایق شیرعلی. نه غم و درد آرزو دارم، نه دلی سرد آرزو دارم. دشمنانم ضعیف و نامردم، دشمن مرد آرزو دارم. آسمان آس می کند ما را، ز آسیا گرد آرزو دارم. و کسانی که روز بدبختند، بخت شبگرد آرزو دارم. درد من می کشند همدردان، بخت همدرد آرزو دارم. مثل خود پاک باز و پاک ایمان، یک جوان مرد آرزو دارم. حالا با کمال احترام سخنرا به معاون رئیس شهر پنجکین محترم پروینه نقیبی میدهیم. همدیاران ارجمند، حاضرین گرامی، شاعر شیرین سخن و توانا، وطندوست و دردآشنا، سخنوری بی همتا، برنده جایزه بین المللی نیلوفر و جایزه دولتی تاجیکستان به نام ابی عبدالله رودکی، شاعر خلقی تاجیکستان استاد لایق شیرعلی با شعر ناب و میراث ادبی پرحلاوت خود از آوان جوانی در قلب مردم سرزمین معرفت دوست و ادب پروری خویش معوا گرفته معروف و محبوب گردیده بود. با وجودی در بین مردم چون شاعر و سخنور ممتاز مقام و مرتبه والا پیدا نمودن و چون شاعر دوست داشته خلق نام برآوردن، انسان زمینی و فروتن، خاکسار و پرتحمل بودند. او منتظم ادبیات عالم شمول و رنگین فارس و تاجیک و آثار ادیبان معروف عالم را می‌آموخت و مهارت شاعری خویش را تکمیل می‌داد. برای ما مردم پنجکین باستانی عنعنه نیک شده است که هر سال در همین ایام بهار فرخنده پی از بزرگی و محبوبیت شاعر خلقی تاجیکستان استاد لایق شیرعلی با افتخار و قدرشناسی سخن گوییم و لطف سخن و استعداد خدادادی این سخنوری بی‌نظیر احسنت خوانیم. خیلی گواراست که در چاره‌بینی‌های ادبی و فرهنگی و افتخار تجلیل سالگرد ولادت شاعر خلقی تاجیکستان برنده جایزه دولتی تاجیکستان به نام ابی عبدالله رودکی و جایزه بین المللی نیلوفر استاد لایق شیرعلی دایر می شود. ادیبان و شاعران، روزنامه‌نگاران، استادان مؤسسه‌های تعلیمی، دانشجویان و خوانندگان و دوستداران شعر جاویدانه شاعر گرد آمدند که به این محفل تراوت و جذابیتی زیاد می‌بخشند. ما باید برای نسل‌های امروزه و آیندگان تلقین نماییم که استاد لایق شیرعلی پس از 1000 سالی درگذشت همدیار بزرگ خود پایه‌گذار نظم عالمگیر فارس و تاجیک استاد ابی عبدالله رودکی پای بر عالمی هستی نهاده ادامه دهنده کار قهرمانان تاجیکستان صدرالدین عینی و میرزا ترسونزاده گردید. اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان بر حق قید نموده بودند که خدمت‌های پرارزش شادروان لایق شیرعلی را در تلقین شجاعت ادبی، روحی، ملی و وطن دوستی، ستایش مادر و زبان مادری، احیای بسیار سنت‌های شعر عالمگیر ما با سپاس و احترام خاصه باید یادآور شویم. معاون اول رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس ولایت سوخ محترم رجبای احمدزاده نسبت به نمایندگان اهل ضیا از جمله گرامی داشت شاعران و نویسندگان و خصوص شاعر زنده یاد استاد لایق شیرعلی توجه ظاهر نموده به خدمت آنها در پیشرفت علم و معرفت و ایجاد غایه‌های انسان پرورانه پیوسته ارج می‌گذارند. برای استاد لایق چون فرزند صادق ملت شاعر این اصلاً وطنداری محسوب می‌شد. برای این ادیب توانا هر وجب مرز این دیار
ҳар гулу гиёҳ, ҳар хору хаси тоҷикистон азиз ва гиромӣ буд. аз ҳамин ҷост ки маҳз дар осори устод лоиқ васфи инсони комил, эҳтироми модар ватан, такмилу тақвияти худшиносиву худогоҳӣ, роҳу тариқаҳои тарбияи ахлоқии ҷомеа ташкил медиҳад. тамоми эҷодиёти ин шоири нотакрор намунаи олии ватандорӣ ва ватандӯстӣ аст. имрӯз ҳама лоиқро мехонанд, дар ҷамомаду конфронсҳо нишастҳои адабӣ аз ӯ бо ифтихор ёд мекунанд. ҳар сол дар арафаи зодрӯзи устод дар муассисаҳои таълимӣ чорабиниҳои маърифатӣ ва маҳфилҳои лоиқонӣ барпо гардида, дар ҷараёни баргузории онҳо шеъру ғазалҳои дилнишини устод ташвиқу таблиғ карда мешавад. имрӯз мардуми мо дар ҳар базму нишастҳо бо иқтибосо овардан аз китоби дасти дуои модар васфи модаронро мекунанд ва хушиҳои рӯзгорро бо тараннуми шаббахайр ба интиҳо мерасонанд. ҳозирини гиромӣ, ин рӯзи таърихӣ, ин санаи муборакро ба ҳамаи шумо ҳамдиёрони азиз ва меҳмонони гиромӣ аз номи мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакин самимона табрику муборакбод мегӯям ва итминони комил дорам ки ҷавонону наврасони мо аз ашъори волои лоиқи зиндаёд дарси ватандӯстӣ, меҳнатдӯстӣ, инсонпарварӣ, эҳтироми модар бузургтарину муқаддастарин олиҳаи зиндагиро меомӯзанд. саломату сарбаланд бошед, ҷашн муборак бошад. намнами борон чу ёдат кард, ёдат мекунам. барги гул чун бӯи ту овард, ёдат мекунам. дарди ишқат мард буду қисматам номард буд, ман ба қасди қисмати номард ёдат мекунам. ҳозирини гиромӣ, барномаи фарҳангию адабии бахши фарҳанги мақомоти иҷрои маҳаллии ҳокимияти давлатии шаҳр бахшида ба солгарди валодати барандаи ҷоизаи байналмилалии нилуфар ва ҷоизаи давлатии тоҷикистон ба номи абу абдуллоҳ рӯдакӣ, шоири халқии тоҷикистон, устод лоиқ шералӣ манзури шумо мегардад.